ኣብ ሓደ ቦታ ሓቲቶምኒ ነይሮም ንዓይ እንታይ እዮም ሓቶምኒ ከዓ ሓንሳእ ምስ ዳሓነ ሰብ ንዘለኣለም ዲሕኑ ዲኻ ተኣምን ድገበረ ይግበር ኣነ ኢለዮም እያ ኣነ ኢለዮም የስ ኤንድ ኖ ክልተ የን መልሰይ ተን የስ ትብል ዘለኹ እንታይ እየ ኣምላኽ ኩንትራት ምድሓን ኣይሃበናን ንዘለኣለም እዩ ኣድሒንና ናይ ኣምላኽ ህወት ናይ ዘለኣለም እያ ወንጌል ዮሃንስ 3:10 ኣምላኽ በቲ ሓደ ወዲ ዝኣመነ ኩሉ ከይጠፍን ወዲ በጃ ክሳዕክሳዕ ንክሳዕ ክን ዝዓለም ኣፍቀራ ቀዳማ ዮሃንስ 5:12 ኣቱም ፍቑራተየ ህወት ከም ዘላትኩም ናይ ዘለኣለም ክትፈልጡ ኢለ ፅሕፈልኩም ኣለኹ እታ ክትፈልጡትም ሰለስተ ፍልጠት እንደሎ ግን እንታይ ክብል ናይ ዘለኣለም ህወት ማለት ጀማሪ የብላ መወዳእታ ከ የብላ ኣምላኽ ዝገብሮ ዘበሎ ብምሉእ ንሓዋርኹም ዝነብር ፈለጥኩ ኢልካ ኣሎ መክብብ እግዚኣብሔር ኩንትራት ገይሩ ኣይድሓንና ንሓዋር ይድሕንና ናይ ዘለኣለም ህወት ይህብና መጀመርታ የብላ መወዳእታ የብላ ናብቲ ህወት ይህብና ፅቡቅ እዚኣ እንድሕርዳ ኢለ ሰብ ግን ፈቂዱ ከም ተቐበላታ ህወት እቲኣ ፈቂዱ ከዓ ንዓለም ክኸይድ ይኽእል እዩ ፈቂዱ ከዓ መሪፁ ክኸይድ ይኽእል እዩ በዓል ዴማስ መሪፆም እዮም ከይዶም ፈትዮም እዮም ከይዶም በዓል ዴማስ እሺ እግዚኣብሔር ሰብ ስለዚ ብክልተ ነገር ማለት እዩ ናብኡ ዝርከብካ እንታይ እዩ ዕብራውያን 3:12 ሓደ ካብ ማእከልኩም ሓጢኣት እንዳዓሸዎ ዘይኣምን ልቢ ከይህልዎ እኩይ ልቢ ናብ ዘይምእማን ደምፃካ ኸ እቲ ቤት ኣምላኽ ከለካ ትገብሮ ዘይኮ ትለምዶ ሓጢኣት ኣሎ ትለምዶ ንሱ ናብ ዘይእማን ደምፃካ ደለየ ደር ስለዚ የስ ኤኖ እዩ ብኣምላኽ እወ ሰብ ግን ምርጩ ገብር ክእል እዩ ሰብ ግን ምርጩ ገብር ክእል እዩ ምርጩ ከዓ ተደጋጋም ብሓጢኣት ጣላቐ ሰብ ናብኡ ገፁ ናብ ዘይእማን ክመፅእ ክእል እዩ ክትጋገ ትኽእል ትወድቕ ትኽእል ትትስእ ሸዓተ ግዜ ወድቕ ሸዓተ ግዜ ትስዮ ኣጆኻ ናተይ ኢልካ ዒራ ምሕረት ኣምላኽ ኒኢልካ ኣብኡ ምንባር ግን ኣና ዘርእሽ እዩ ዘይምኽኣል ዓቕሚ ተሲእንካ ፀጋ እዩ ዘድሕነካ ኣጆኻ ኮነ ኢልካ ማለትካ ኣብ ፈቲና ሓጢኣት ተገበርና እዩ ደስ እንጆይ እንዳገበርካ እቲ ሓጢኣት እንጆይ እንዳዓሸወካ ግን ናብ ካልእ ዝወስተካ ማለት እዩ እሺ ንኽድ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ቅድም ክሕደት ክመፅኡ ብዙሓት ኣብቲ ናይ መጨረሻ ቁፅሪ ሓደ ምልክት ድሃቦ እንታይ እዩ ክኽሕዱ እዮም ክሕደት ክትመፅያ ኢሉ ክሕደት ክትመፅያ እዚኣ ተዛሪብዋ ነይሩ ቀዳማይ ጢሞቴዎስ 4 ካብ 1 ስጋዕ 3 ፖስት ግበርዋ ምልክታት ቀዳማይ ጢሞቴዎስ 4 ካብ 1 ስጋዕ 3 በቲ ዳሕራይ ዘመነት ግና ገሊኦም እምነቶም ክሒዶም ንመናፍስቲ ስሕተት ንምህሮ ኣጋንንቲ ከም ዝስዕቡ እቲ መንፈስ ብግህዶ ይብል ኣሎ ፖይንት ማርኬት ኣብቲ ዳሕራይ ዘመናት ዝብሎ ዘሎ ክርስቶስ ዝመፀሉ ግዜ ብዙሓት እምነቶም ክሓድግኦም ምልክት እዚ እምነቶም ክድርብዮኦም ምልክት እዚ 666 ክርእና ፀራጊ መገዲ እዩ ነዚ እምነቶም ክሓድግኦም ብዙሓት ስለዚ እንታይ ብሎም ኣሎ ሰብ ተሰሎንቄ ክሕደት ከይኮነስ ኣይመፅን እዩ ክርስቶስ ኣይመፅን እዩ ክሕደት ተደጋጋሚ ክኸውን እዩ መጀመርያ ብዙሓት ንመን ክሕድዎ እዮም ማለት እዩ ንክርስቶስ ክሕድዎ ክጅምሩ እዮም እዚ ብግልፂ ኣብ ክልቲ ደብዳቤ ፅሒፎ ጳውሎስ ኣብቲ ካልኣይ ጢሞቴዎስ ሳልሳይ ምዕራፍ ካብ ሓደ እውን ጀሚርዎ ኣሎ ካልኣይ ጢሞቴዎስ ሳልሳይ ምዕራፍ ካብ ፍቅዲ ሓደ እውን ከምኣ ኢልዎ ኣሎ እሺ ጳውሎስ ከምታ ተስፋ ናይታ ኣብ ክርስቶስ ዘላ ሂወት ብፍቓድ ኣምላኽ ሃዋርያ የሱስ ክርስቶስ ናብ ጢሞቴዎስ ፍቑር ወደይ ካብ እግዚኣብሔር ኣቦ ካብ ጎይታ የሱስ ክርስቶስን ጸጋን ሰላም ምሕረት ምሳኻ ይኹን ታባኻ ዘላ ልግሚ ዘይብላ እ ካብ ፍቕዲ ክንደይ ደልየ ዘለኹ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን እያ ካልኣይ ጢሞቴዎስ ሳልሳይ ምዕራፍ ሶሪ ንቕሬታ ግበርለይ ካብ ሓደ ጀሚረ ኣብተን ዳሕሮት መዓልትታት ግና ክፉእ ዘመን ከም ዝመፅእ ፍለጥ ሽዑ ሰባት ፈተውቲ ርእሶም ክኾኑ እዮም ፈተውቲ ገንዘብ ተጃህርቲ ዕቢያት ተፃረፍቲ ንወለዶም ዘይእዘዙ ዘይማስቡ ምስ በለ ንፍቕሪ ፍቕሪ ንስድራ ቤቶም እኮ ዘይብሎም ተቐየምቲ ሓመይቲ ቀለል ጨካናት ሰናይ ዘይፈትዉ ሕሊፎም ዝህቡ ጨካ ህውኻት ተፈቕነንቲ ካብ ንኣምላኽ ምፍቃርሲ ይዕዚዞም ተድላ ዝፈትዉ ካብ ንኣምላኽ ምፍቃር ይዕዚዞም ተድላ ዝፈትዉ ካብ ንኣምላኽ ምፍቃር ዝእለዩ ሰባት ክመፁ እዮም እዚ ናይ መወዳእታ ዘመን እዚ ከይኮነ ይመፅእን ኢልዎም መጀመርያ ኣብ ቁጥሪ 10 እየ ዘለኹ ካልኣይ ምልክት ይድቦም ዘሎ ካልኣይ ድኸውን ልዎም ኣብ ቁጥሪ 10 ካልኣይ ምልክትዎም ኣሎ ሕጂ እሱ ከዓ እንታይ እዩ ኢልዎም
أب أين أنا تفتت كن زارف حجي Thank you هو أب كلاي سولون كي كلاي مراف كاب حدي كلتن سلستن كم بحجي قدم كحنت اتي رؤسو أملاخ مخانو النار أي إزي حساو مسيح النبلو وي شدشة مئتي وسان شدشة ملكوت النبلو قطر حدا ملكوتو السوخ متيلوم تايز قبريلوم نا أملاخ مخانو ندار أي خمتي حافوا أملاخ مخانو ندار أي إزمت براكتيكال أنا أملاخ يترى يكون عندي بدلو بجيب غير إكاي أملاخ مخانو ندار أي خمتي أستو علو أبزيع كدمزي أمم تاي شدشت ميتن سوسان شدشتن تاي مخانو خبرهم ودا حركن أتو أمثلكمن شدشت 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 قطري ويدحن إس أوكي كل ما تعرف زيادة الحياة طيب لا لهو قدامي أملاخ مخانو اندار أي يري إكا بقلت يدري إكا كما يجيرو يري إكا خاء علم كساعة تقرم أملاخ ترايز قبرو تأمرتن تأمراتن يكبر رأي وازيا أملاخ مخانو اندار أي رأي وانس عسر سلستة كاب حدا إذا حصاو مسيح رأي وحجي رأي وانس عسر سلستة كاب حدا عسرت قرن شوعت رأسن أبت أرنتو خا عسرت زودي أبتم أرأسون سما أسما تعرف زلوا أراويت كاب بحر خوص كولر يخ قبل علو تاي ملك تالو تعرفي أشي اتزرع أخو أراويت كا نبري مسن أقارو كم نايد بي أفو كم أفهم بسا اتقبل دم حيلن زفانن بزح سلطان هابو بيري سيرسهم عني أها حادة كابتو ما رأسون نموت كم توقع أخوان أمو التاقسلي موتو حويت بزل لا مدرخة أتقرما دد دحرة أراوي تسعبة طيب لا الله دد دحرة سعبة أخو الله يلوه تأمرات بمقباري زفلت بتأمرتن بتأمراتن نعلم أسدمي مواصلز نبري كلهم سعبة مويلك إزي تايم اللي كنتو قدام يلو باولوس كا ناشي ديشو ميسان شو ديشو وي زي حساو مسيح دمت من تا ايزي قلت روسو املاخ مخاون براكتيكا دار ايكا تأمرتن تأمراتن ني حسو تأمرتن تأمراتن دار اي ميسا مالاتي افزيا نقر مقديك الزارب زوم عسر تقرني شو عطر اسنا براح كون كمت سيقن بيري سيري سمعني افوس دا امنو امنتي اب تأمرات تأمنتو امنتي حنكاسات يزلل عورات ترئي لم تأمات أن تسمو تاتسيو زي أبير حجون تأمرات قبر لكم تأمنا أمنتي أمنتكم تبوك نسو ناي تأمرات من شغل كل التاي ويني أملاخ منفس ويني شيطان منفس مستوع الكد للناي أبزي حزني يزلنا زمان سبا ترئي اللخو كاب قال أملاخ نلعلي كاب منفس هو علم كاب تنايك زي أبير حساب نلعلي كاب تصعوف نلعلي ناب تأمرتن ناب تأمراتن ناب تنبيت نبياتن قويري اللخو إذا أم بفتة تدقير أمو ما تشعرش أن ذلك ألع بتعم قلعات يوم مالتي بتعم قلعات كفالي وقت أقمم تأمرات فوس رائن مقلات تنبيت ما بقش يخلط تيو وين أملاخ منفس وين سيطان منفس لعلت تأمرات ولا ني أملاخ تأمرات يبلو ولا أملاخ سقورو تأمرات لعليو اتني أملاخ قالي إذا أمير لعلت سقورو فوس تأمرات قالو خانا قلب الدني كاف شمونو لعل خمان نقالو خبيرو وين لك أماني أبزق ألز بيزو خونا له مسرته أبزق أرز خونا له بس قط أمزي نجروكم على توم باي ولسكلي تمهاركم تمهارو توم تمهار دلهم كحزو لوك كلا أي ملك كتر أي ويلو من أقرب يزال الحجي كلا أي ملك كتر أي ويلو أها كدوسان كلا أي ملك كتر أي ويلو أملا أبيت مقدس كساعة زقمة حجي كلا أي ملك كتو خاها أملاخ مخانم تزاربو يسوس مخانم تزاربو أب كينيا تلا علم اللو أب شاينا تلا علم اللو أب أمريكا تلا علم اللو بوزحات نايزي فني دو بلوكيني لكا أملاخي خمس أني حس أبتا قدس تيور ساليم أبتا كريستوس يس أيتا أتواني خيلوم زقون نتوى بيت مقدس أب أي كوف كمني لكا طعم دفاري طعم دفاري إذا أراويت زي إنسى ساخي مسلكا ويان بس ساوي دب خي مسلكا سبي
باي ذا واي سبي سب سب سبي كل عالم كسجد له مالتي ابي كذا ابي ابي ابك ابزاي سالم حجي خوفكم لي نجر مجدنا مودعتا زمن كم زلنا نفلت تل ابيب كابتن ابيب تيت مقدس امتي ابي سالم يجيلو ترامب مالتي زغات نبي كيرش زمن حدا ملكتي مناتو ابي سالم يقعد تحسو مسيحي اسرائيل وان حجي شبا شبا يوم دلو تترك لنا مسيحكم تصلوا من املاك تخبروا تحسوا خمصهم مالتي تترك لنا حليفو قد كيت امهم قتل امهم يوهانس مطبق دائما تندي لهم حدا غزي نغويتا يسوع كريستوس يوهانس مطبق دا ايما تندي لهم ما تيس لهم قدكم موس دلاكم غيركم ما يلوم تب منفس الا دون الا سايما تندي لهم لهم الا سد يوهانس مطبق ان يريلو قدكم انت خو يلوم يوهانس يسوع تاشي من دادا تمنفس منفس الا سكو ايما تندي لهم بجد سلايت استوعلو قدكم صريفكم غريفكم نعاي كمان حجي لهم كومو اذا مالك يسوس كريستوس كا مسيح تبين له حج ماتيوس تناقفهم كد حنوم تجليتوس قد كيت أم رومان حليه في بومه كم زي نعرف ترى بيتخرج سنة عينة مالتي أنا ذكري لايف تيستيموني أنا أب إرتراسي سبعة تسألنا سبعة تسألنا سبعة تسألنا كاب دبحال ترى كاب دسمع أنا إسران حمشين عمتي كن داي سبعة تسيوم بهوتي لون حج الو الو ندير ندير لوك زيوم كاسر علوان حج مسيح الله حج ماتي مبر حليف ماتي مبر حليف ماتي مبر حليف حج زيوم تاع ملكتو تاع اخلاقو دلو ابيت مقدس دا اتو تاع خالاي ملكتو تاع قدامي تاع ملكتو لنا تاع خالاي تاع امر دغبر سالساي ابيت مقدس اذا اتو اذا خا ات مرزام سرحو مالتي مرزام سرحو او وشت بيت مقدس يزقمت او وشت بيت مقدس اذا اتو سالساي ملكتو سالساي سالساي ملكتو تي انتي كرايست كما تقولو تا انتي كرايست ماني خو رينا شي ديش ميسا شي ديش ماني خو رينا جين كما تقولو سالساي ملكتو يلو سازقمت املاخن قدوسنا زبحال بوتا زتس زعبه تعبيتنيا يلو سالساي ربعي ربعي تعبيتنيا نامني دعبخ انا بغزابير غتصي دلا عليو نابك زي أبير قط يزلع له رأيو تعبت نابك زي أبير قط يزلع عليه وها ملكتي يزيله ربعي ملكتي له ربعي ملكتو عماتي يلو سبعتي دعم دعد سب أي عمتة يلو حم شيدا سب أي عمتة تعبت نيا يلو سب أي عمتة خلايت أبا نري أزل نمالتي سب أي عمتة شاد شاي ملكتو رأيو شاد شاي ملكتو رأيو ود طفاء انت درا انا يو سيسون دا غبر طفوم بشحات بمعي بمليونات دطفوم ود طفاء سيستماتيكال يسد طفاء ود طفاء تيلو ود طفاء تيلو كنكتل سلازونا مسانا تنحو باوري حنا شيم تداليو زليكا فيديو تاع باغو متانك متصاكو نزايا ساندو واذا دول طوقو نصفحة قال صقاف لطفس التدليو كيبرون مينستري سكول @gmail.com بمصحف نايمس جبا حبريتاك ترغبو وي اب تحت زولو لينك بمتقام تمرت مصحف قدوس كتمسغبو كم اتخلو عند حبرنا كم اون بهواري حنا الشمس تدالو مصحفتن سيديتاتن نمركب بذا بسكرين زولو تليفون قطري يرخونا اذا نايت اغا اغلكلوت نابوزحات متانك بصه اجامكم بمركات تخافال ازبرخات كتكونو التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونوا اب كيبرون بارتنرشيب @gmail.com المصحف وي بزي اب سكرين زولو تليفون لخبنا نسخاتكم بروحات شرشا اوه شعو تايلو كي تقلت ازي تام عالتي عايت متنا كال اشم هيبو ولو شاو عايشم تليخمو اب تحتي فقد شو مونتا مفرس حقي حق البو حقي يقولون سرعات يقولون
حجينا أن عالم نجستات بحجيم زقية دلوا أبسو زنكسر لك زي كنا عالم مولي تقواتات رواي حجي بلو بعلي حجي ما مرحتات يلن قوام يلن أسارة رح يلن بعلي ين عالم قايد دقبرا دقنا حادة سوي إذن هيمانو شم خون خاليو ناي بوليتيكا شم خون خاليو ناي أرغانيزيشن شم خون خاليو شدو شم بيسا شد شمارت نمدر دزورة حادة بوليسي حادة بوليسي يخون موطينا يا حادة بوليسي إذا من الكتاب دلوا شو عادت لقيلكم كمان لهو كي تجلس أسيلو كي تجلس خفت جل بوينت تاتو خر إجزي أبير سمس جاني خن يا يسوس تزاري بقول له أما توس إسراء أربعة عشر تحمش رأيه ما توس عشر أربعة إسراء الحمش إذا أنتي كرايست منفس إذا كابت أنتي كرايست كبهال تنحى في لي بهالي نابنت أو كدام يوحناس كل تا عشر شمون ترأيه إذا سأر كريستوس إذا كدام يوحناس كل تا عشر شمون ت قدام يوحناس كلتة عسرتو شمونته دك إيه زي آت هذا حري ساعة يا كم تتسأر كريستوس كم زمت سمعكم كم حجوم بزحت أسرت كريستوس تسي أمانو زي آت هذا حري ساعة مخانا بزفلت ملكة أنا ما تعرفش ما تجلس ده حري ساعة مخانا ملكة فلت هو السخ ما تعلوه السخ ما تعلوه كلتة عينة أسرت كريستوس يوم زلوه زخوانا يخون كريستوس زي تقبل زبالة سأرى كريستوس نيوان جل ملأت أي تقبله نتي جوانا هلا أي جنزي أبي يرسالم أبيت مقدس زقمة سأرى كريستوس إذا خيت قلت أيل يا إذا خيت قلت ها جنا مو ده أتى ملك زي أيلوا يوحناس برالو زق عدد جماله كل تسأرى كريستوس كم زلوا جم بتقتو أن فقد شو عاد تغري قال يوحناس أنا أعرف شو عادت أنا أبزيع حزني أزلنا فقد شو عادت نرى يا أرى كريستوس كي متى أيكون يلو أب أقدمنا درأنا يا عند حرد أرينا يو أو بوينت خزارة دليل لخو مالتي أشي التام عالتتي أيت متى نيامو بزخونة حادقا أيسحتكم حادكوا أيس حدكم. تزك أسرع عسرت لت مدرى أنا يا أو أسرع عسرت أشوعة لت مدرى أنا ين. أنت أني تاني بلا لنا مقلب بيت كريستيانسي أدمي إيه إذا أيكوني من يحزو دلوا إذا أنتي كريست كي متى؟ نشدشم إتنسان شدشن ملك الدلوا وخي تجلس إيه نعلم بتأمرت أنت أمرات ندسحتها أبيور سالم دقمت أرحى كي تسأسي زخون نجري له. إيش رأي يوحناس عسر سلست بحد خن تنتناينا تما قرنتي قدمي يقول إذا خرينا ما عليك قدسان نخيد نزي أن تنتنا خصام عسر تحدا إيش أنا جينا مساخاتكم كلكم إذا خن نجركم ما يذكرون ديكم نبيات مات يوم ملأت النجر مات يوم سبخت مات يوم دقاقكم دلوس مساخم كلكم نجركم يرندي لهم حجي بتاعي مستوى على كدليكم يزيع إذا خن زخوس نجركم يرندي مستوى على كدليكم السلام عليكم أنسي لو مالو بيتا خريستيان سي أيت كي كدت كلا إذا ودع عمتا إذا أبير سالم دنقص شدي شم إسان شدي شم اللي كدلو بتأمرت أنت أمراتنا عالم دس حتا كي ما تأخلو سي كي ما تأخلو بيتا خريستيان كلا مالتي إسو خي ما تأسي أي كوونيو بيتا خريستيان مسكدتيو إسو دقز إسو ملي كتات مسارع إلوكم نيرد أبي لو ميور زيادة أي بلو من كيد بل نعم سحق رسان بابا يتخون كفتش كام تقالي تزاري وما يفلتن تاي مالو تيزي نال باتكا محبر سلوك عبرت لزم مسرتا قبر هوارات عصر شو عتة كاب حد خص عصر تبعلي مسرتوا أقول لهم كي كون كأنا فتش أو خايب لهم قدام أي سلوك حمشة حدا كل تن تزارون يروز عبا مقلب أي تزاربوا من قدام أي سلوك سلس عصر سلس مسوق خمس قلنا زي تزاربوا قدام أي سلوك حمشة كاب حد ساعة كل تن سلس تن كأ معلت خم ليت فلت تزاربوا كلا أي سلوك حدا شعتن عصر تن كأنا تم على ميان كم زقطة أي تزاربوا أبي دقلو إذا تزاري بوم تدعينا إذا يخلوكم دلي أتا قدام أي تسلون كحادة تشعتن عصرتن دلا أنت قنا قدام أي تسلون كحمشتة تشعتن دلا أملاخ نقطع أي مدبنان أملاخ نقطع أي مدبنان تمن مزيع تحزوا نجيركم نيري إيه قطع سيكم ديتو وهبنا حجخ أبزغ أنا جركم اللخو إذا خمسة كولوسي ألمي من أنا أيوق عنا نجيب لكم الله خلوا ماله دليل الله
እዚ እሺ ንሱ በቲ ግዝያቱ ምእንቲ ክግለፅ እዚ ሕጂ ዝኽልክሎ ዘለሎ ትፈልጡ ኢኹም ኢሉ ሙሉእ ብሙሉእ እዚ ወዲ ዓመፃ ከይመፅእ እዚ ናይ 626 ማርክ ምልክት ደለዎ ከይመፅእ ከይነግስ ከልኪልዎ ደሎ መን ኢሉዎ መን ይኸልኪልዎ ደሎ ንቐፅል ሸዓተ ሚስጢር ምፍራስ ሕጊ እቲ ሕጂ ዝኽልክሎ ዘሎ ጥራይ ካብ ማእከል ክሳዕ ፅረግ ድሮ ይዓይ ኣሎ ኦሬ መፅያ ሕጂ ሙሉእ ብሙሉእ ኣይገዝአን ኢሉ ይሰርሕ ኣሎ ይሰርሕ ኣሎ ኢሉ ካበይ ጀሚሩ ይሰርሕ ኣሎ ኣዳም ጀሚሩ ይሰርሕ ኣሎ ፀረ ክርስቶስ እዛ ካብ ኣዳም ጀሚሩ ክሳዕ ሕጂ ይዕኑ የፍርስ ይቐትል ሰይጣን ኣይኮነ ሙሉእ ብሙሉእ ኣይገዝአን ኢሉ እዩ ክፅረግ ዘለዎ ክእለ ዘለዎ ክውገድ ዘለዎ ከልኪልዎ ዘሎሎ ኢልዎ እዚ ኣሜና ትፈልጡ ዲኹም ቤተክርስትያን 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 ክሳዕ ዘላ ኣይገዝእን እዩ ቤተክርስትያን ስለ ዘላ ሙሉእ ሙሉእ ኣይገዝእን እዩ የርእየና ግን ኣለኹም ጀመረ ምልክታት ግን ኣለና 666 በዓል ሃገር ኣሜሪካ ብፍላይ ዘለናይ ዓዲ ካብ ኣውሮጳ ቀዳማይ ኮሎ ሽወደን እዚ ምልክታት እዚ ከም ዝፍፀም ፅሑፍ ክፍፀም የርእየና ኣሎ ሙሉእ ብሙሉእ ግን ኣይገዝን ኢሉ ከልኪል ወደሎ ክፀረግ ኣሎ መጀመርያ በልዋ ከልኪል ወደሎ ክፀረግ ኣሎ እብለኩም ኣሎኮ ፍቅድ ሸውዓተ ኣብዚ ፅቡቅ ገይሩ ርህዎ ኣሎ ፅሕፎ ከለኹ ኣንተ ፅሕፍ ኣለኹ ከልኪል ወደሎ ክፀረግ ኣለዎ እዚ ምስቲ ግብረ ሃዋርያ 6:10 ማለት እዩ ኣብ እስጢፋኖስ ዝነበረ መንፈስ ክቃወሞ ይተኽእሎም እዚ ቅዱሳን እዚ ዛረብ ኣለኹም በኣር ሎም መዓልቲ ቤተ ክርስትያን ክሳዕ ዘላ እዚ ነገር እዚ ሙሉእ ብሙሉእ ኣይገዝአን ሙሉእ ብሙሉእ ኣይሰርሐን ኣሎ ቤተክርስትያን ንኸልኪላቶ ደላ ማለት እዩ ኣብዚኣ ፍቕዲ 8 ርኢና ቐልቲ ክትፍልና ክንርኢና ፍቕዲ 8 ፍቕዲ 8 እቲ መፍረስ ሕጊ ድማ ሽዑ ክግለፅ ንዕኡ ጎይታ የሱስ መንፈስ ኣፉ ገይሩ ከጥፍኦ ብምግላፅ ምፅኣቱን ከንቱ ክገብሮ እዩ እንታይ ይብላ ኣሎ ሕጂ በኣር ኣብዚኣ ዝተውዕሉ እሱ ምስ ተገልፀ ልክዕ ኢሉ እሱ ምስ ተገልፀ ኩሉ ብኣፉ ካብ ኣፉ ሰይፍ ኣውፅኡ ክቐትሎ እዩ ልካ መን ክርስቶስ እሞ ክርስቶስ ድኣ ካብ ኣፉ ድኣ ሰይፍ ደውፀ ድኣ መዓስ ድዩ ንረአየን ኩለን ንረአየን ፖስት ግበርሎ ኢኹም እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ያ ንኽድ ራእዮ ዮሃንስ 19 ኮ ዩ ካብ ኣፉ ራእዮ ዮሃንስ 19:15 ንረአያ ራእዮ ዮሃንስ 19:15 ካብ ኣፉ ከዓ ንኣሕዛብ ዝወቕዓሉ በሊሕ ሰይፍ ይወፅእ ንሱ ብበትሪ ሓፂን ክጓስዮም ነቲ መፅመቕ ወይ ናይቲ ብርቱዕ ቁጣዕ ኩሉ ዝኽእል ከዓ ክረግፆ እዩ ሪኢኹም ካብ ኣፉ ክርስቶስ የሱስ ሴፍ እንዳውፀ ዝወቕዖም ነቶም ኣሕዛብ ኣብቲ ናይ 7 ዓመት መከራ ምስተወደ እዩ ሪኢኹም ናብ ተሰሎንቄ ቅድምፃእና ማለት እዩ 7 ዓመት መከራ ምስተወደአስ ነቶም ዘይተቐበልዎ ዘበለ ብሴፍ ኣፉ ከቑዖም እዩ ካብ ኣፉ ሴፍ እንዳውፀ ብለካ ኣሎ ኣበይ መጨረሽታ ክርእ ዮሃንስ 19 ካልእ ኣበይ ትርእይዋ መሲልኩም እግዚኣብሔር ዝተመስገን ይኹን ኩልኹም ረእይዋ ኢኹም 20:21 ኣብኣ ራእዮሃንስ 19:20:21 እሺ እቲ ኣራዊትን ቶም ነገስታት ምድርን ሰራዊቶምን ከዓ ምስተኣፈረ ዝተቐመጠን ምስቶም ሰራዊትን ክዋግኡ ተኣኪቦም ሪኢኹ እሺ እቲ ኣራዊት ተታሕዘ እቲ ነቶም ማሕተምቲ ኣራዊት ተቐበሉ 666 ማለት እዩ ንምስሉ ከዓ ዝሰገዱ ዘስሕቶም ትእምርቲ ኣብ ቅድሚኦም ዝገበረ ነቢ ሓሶት ምስኡ ተታሕዘ ንክልቲኦም ብሂወቶም ከለዉ ቀላይ ሓዊ ደርበይዎ እቶም ዝተረፉ ድማ በቲ ካብ ኣፍቲ ኣብ ፈረስ ተቐሚጡ ዘሎ ዝወፅእ ሰይፍ ተቐትሉ ኩለን ዕዋፍ ከዓ ስገኦም በሊዐን ፀገባ ካበይ በቲ ኣብ ፃዕዳ ፈረስ ኣዋትኮን ፃዕዳ ክዳን ተኽድኑ ኣብ ፈረስ ሰቂሉ ዘሎ ሰብኣይ ክርስቶስ ካብ ኣፉ ብዝወፅእ ሰይፍ በልዖም ለካ ኣሎ ሕጂ ካብ ኣፉ ብዝወፅእ ሰይፍ ንሰለስተ የበሊዕዎም ቀዳማይ ነቲ ሓሳዊ መሲሕ ካልኣይ ነቲ ሓሳዊ ነቢ ንዕኡ ሓይሊ ድቦ ሰዓብዎ እንዳበለ ማለት እዩ ሳልሳይ ከኣኢልዎ ንዘይተቐበልዎ ዘበሉ መዓሲ እዚ መወዳእታ ሳልሳይ ንሪኦ ርእይዎ ጥቕሲ ኣብኡ ከለኹ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኦ ማይ ሎርድ ኦ ማይ ሎርድ ራእይ ዮሃንስ 2:16 ካብ ኣፈይ ሰይፍ ክወፅእ ኢል ስለዚ እዚ ካብ ኣፍ እግዚኣብሔር ዝወፅ ዘሎ ሰይፍ መወዳእታ ካብ ኮነ ኢድብ ዘለኹ መወዳእታ ኣብታ ናይ ቁጣዓ ግዜ ካብ ኮነ ነዚኣ ሕጂ ተሰሎንቄ ተመሊስታ እንታይ ይብላ ኣሎ
بيت خريستيان مستسأت بيت خريستيان مستقلبت ود عمت أمولو مولو مسجزة نعوؤ كاب أف بزوت سيف انت خو جبرأيو كات فوقيو معس ما تعرفش خونا الله مالتي إذا قدسان نرقيا لنا حتر بزبلة مالتي دي حروب أولوس تزارة وزارة بعض مثل نغاتل قال أي تسولن كذا لا نرقيا لنا قال أي معرف فرشو منت التم زتافقو نمدحانم زخون فقر حق أصل زي تقبلو نعطاتهم نايزة عمتات بخل تبرع عمتة بخل حيل تأمرتن تأمراتن حصتن بحيث تاني زخون كما تقولون تايد متس نتم على ما يوم تايك صحتهم يلوم ها بتبرع بتأمرتن بتأمراتن فوسني خد حنو إذا شدي شم سان شدي شن دلوا ما لتي نغاز الدحريو بل عسر تخلت قاعد قايد حريقه من الناس يعني سلازخ التم بعمت بحزو لهم برن حق زي عونو كلهم انت خفردو أملاخ نتحسس على عونو برتو سحت السدد لهم أملاخ سحت المنفس يسددني تايدا إذا بدو له حق أنا جرام زي أبير اللي كه وانجيل أنا جرام زي أبير نعو تايدا ليس بعمو نحس صوت مسيحان وين حس صوت مفس حليفه موهابو حلو أملاخ كوام لا مالتي دني يد الله خزي منيو شدشت ميتن سوسان شدشت أرس الصحفوا منيو شدشت ميتن سوسان شدشت بحال دلو من زي أنت تصحفكم من زي أبير سمس كان يخون بزعبا شدشت ميتن سوسان شدشت كده زار بينا شدشت حدش كدان بقريخ تتصحف رأيو هالنس عسر سلسته كاب عسر شدشة كتاب عسر شو منتخم بالكم رأيو هالنس عسر تشدشة كاب عسر سلسته نانو رأيو هالنس عسر سلسته معرا كاب عسر شدشة جميلة خم بالكم نقول لهم كأ نتمنى أشتن عبيتن نهبتاماتن دخاتاتن نشواتاتن باروتن أبي أمانا إيدوم ويس أب جنبارو محتن كم زو أبولي قبر ماشي حادكو محتم سنت أراويت ويس كترو سمون تزيبلو كعدقن كشيطن كعدقن شيطن كم زيك إلي قبر تباب أبزي أزلا كترو تأراويت بقترو سبيمو أمرو زلو ويتو تبو تقترو خاشي دي شمئي تنسان شدي شني أبزي أبتا عمستو عونو قدسان التقطي شدشتا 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 أمرو زلو وطرعي خلطة زغيلي الولو مستو عالك دليا الولو إنجليش بوست قورو لي كواركلي تدليو إزبل English post gbar li hadasab English post gbar li hadasab zghabarkum takhatateltna menalbat lom maalti kristos yesus kemti hiwotu zahabenni hiwotey kubodelli emonayn saha tsolot ketsali deli etulo iza anezulo qalde dehre degimna qadma amlakh nqra goita yesus yemaskne kallo qalka qsemma gize stezhab kanni ana hati atenya genafe نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا ومولو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله سلا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتي فطرت كوينه بسم يسوس امين